سامݨے کنے سبق ایہو ملدے۔ او ہمدردی والا دل۔ میݙے سوہݨے پیر بھئی غور کریسو، میݙے بھائی محمد عامر اویسی صاحب دے گھر اے جیویں رونق پئی، کرم تھیا پئے تے مدینے شریف حاضریاں لڳدیاں۔ بولو۔ اللہ دی قسم ہے، میݙے او مرشد کریم کوں، میں رات ہک جگہ تے بیان تے ڳیا، تے ولا میکوں ہک دوست آکھݨ لڳا سی، اے اشتہار کیا تے کیڑھے سئیں امدے پن؟ میکوں غور کریسو، جیڑھے اشتہار ݙکھائے نے نا، 13 ربیع الاول شریف دے پیا، اپݨے اݙے اقبال آباد رئیس میرج ہال دا۔ تے جیڑھے میں اپݨے مرشد کریم دے جگر دے ٹکڑے دا سوہݨا نام مبارک ݙٹھے، میݙا ایݙا ہاں تھی ڳئے۔ میݙے اکھیں پاݨی بھرن، میکوں آکھے، فقیرا ݙس تاں سہی، اساں تاں تیں کنے پچھے سے۔ میں کہیا، اللہ دی قسم، اے او ہستیاں امدیاں پئین نے، جنہاں دے نبییں دے نبی نے جبہ مبارک ݙے تے فرمایا، میری امت واسطے میرے اویس کوں ونڄ آکھو دعا کرے۔ تے یارا میرے بھائی عامر صاحب خوش نصیب نی، بستی شہید چوہان والے خوش نصیب نے وے۔ تہاکوں مبارک ہووے، تہاݙے ٻچے ٻچے دی خیر ہووے، جو ساݙیاں بکھیاں اکھیاں ٹھر ڳئے، ساݙے اتے کرم تھی ڳئے۔ اللہ دی قسم ہے، جیڑھا دعا دے حق چیندے، عام دعا نہ سمجھیجو۔ اے ہوں دعا دی خوشبو ہے وے، جیڑھی نبییں دے نبی نے منگوائی ہے، حضرت خواجہ اویس قرنی بارگاہ رسول۔ تاجدار یمن نے جیڑھی دعا منگی ہے، سلسلہ عالیہ اویسیہ دے سوہݨا لجپال کریم جلوہ گر ہن۔ اللہ دی قسم ہے، میݙے کامل پیر خواجہ خواجگان حضرت حافظ محمد نظام الدین اویسی رحمت اللہ علیہ، آپ ایویں پاݨی دا جھڳ ویٹے نے تے غلام ہوں جاہ تے کپڑا رکھے۔ ہاں ہاں، میݙے سئیں مسکرا تے فرمائے، کپڑا اتھاں کیوں رکھی سوہݨا، پاݨی دا جھڳ جو ویٹے وے؟ آپ فرمائے نے، میں اتھاں کینی ویٹیا، جتھاں پڄݨا ہا پاݨی اتھائیں پڳئے۔ سوہݨا کیڑھی جگہ تے؟ آپ نے فرمایا، میݙا غریب مرید ہے، جھڳڑی کوں بھا پئی لڳی اس، بہوں سیالے پیا، کتھاں ٻچے روسنے سہا، جھڳڑی کوں بھا اساں نہ وسمیسوں تے کون وسمیسی؟ ہݨ سچ ݙسو، جیڑھے جھڳڑی کوں بھا لڳݨ نی ݙیندے، قبریں کوں لڳݨ ݙیسن؟ تاں ولا حق بݨدا نا، جیویں سئیں فرمایا، ہر نماز توں بعد 10 دفعہ درود پاک آکھو، انشاءاللہ پڑھدے رہسوں۔ پنجیں وقت نماز ہی پڑھدے رہسوں تے ہر نماز توں بعد 10 دفعہ درود پاک آکھو، انشاءاللہ پڑھدے رہسوں۔ ٹھیک ہے، سوہݨا ول سئیں فرمائے، ماہ رمضان شریف دے روزے دی پارت وے، جیڑھے روزے چھوڑݨ نی ݙیندے تے باقی تراویح چھوڑݨ ݙیسن؟ میکوں ݙسو۔ ہاں، اے ساکوں سبق ملین، اپݨے سبق یاد کرو، جیسوں وی چس نال، مرسوں وی چس نال۔ تاں میݙے مٹھے پیر بھائی توجہ کریسو، میں صرف ݙو واقعے پڑھساں ایویں مختصر، ول اساݙے واسطے ایہو ہی سونے تے سہاڳے جو اڄ اساکوں مرشد کریم دی دعا ملی۔ اڄ 12 دی رات اساݙے کیتے یارا رحمت دے بدل گھن ڳئی۔ ہاں، میکوں غور کریجو، توجہ کریجو۔ ہاں، ابو لہب گھر آئے، ٻاہر ہا پیا مکے کنے۔ جیویں گھر آئے نا، تے نوکراݨی آ ڳئی اس۔ کجھ علماء کرام فرمیندن ثویبہ ناں ہس تے کجھ آہدن ثوبیہ ناں ہس۔ ہاں، اچھا، جس ویلے گھر آئے نا، تے نوکراݨی آہدی ہے، خوشخبری ݙیویں؟ آکھے، کیا خوشخبری ݙیسیں؟ آکھے، تیݙے بھرا حضرت عبداللہ دے گھر ہک لال ہے، جیڑھا لجپال ہے۔ ہݨ غور کریجو سئیں، اے اڄ ذہن سوچ آ تاں ویندی آپاں کوں، جو سئیں حضور دا میلاد پڑھوں تے ملدا کیا ہے؟ ولا اتنی غور کر ٻاہویں، میں کجھ ہیرا تیݙی جھولی اچ رکھیساں۔ ولا کوشش کریں، اتنا غریب ہی ہیں تاں اتنا تاں ضرور کریں، چا پاݨی دا جھڳ بھر رکھیں اپݨے گھر اچ۔ ہک نعت شریف چا پڑھاویں، درود و سلام پڑھا تے دعا چا منگیں، لنگر ڄاݨے تے لنگر والا ڄاݨے۔ توں حاضری ضرور لواویں اپݨے گھر، آکھو انشاءاللہ۔ اچھا، جیڑھے جیڑھے حضور دے ذکر دی محفل اپݨے گھر نہ آئے، مختصر بھاویں سجاؤ، زیادہ ہی نہ، غریب ہے، سر تے قرض ہے، ہاں، توں زیادہ نہ کر۔ جیڑھے جیڑھے حضور دا میلاد بھاویں ہک نعت شریف پڑھ کریں تے او اپݨے گھر اچ رونق لیسو، ذرا ہک وار میکوں سبحان اللہ سݨاؤ چا۔ الحمدللہ رب العالمین، شکر الحمدللہ۔